كبراتن كبرانن تقتاتلتنا ماناجا بزبلار استي كم مصحف فنقل نحادثو جغنا تغادالاي ززنتو زانتا قصيلنا نقرب لكم مكتتالكم ان عدمنا ماناجا بزرئت ولد يسوس أب أوان ورارات ويانه شنت شعاد نميتن تسعين شمونتن كساب كل التشيح جنبار بورين موحاس كاب زغفلنا يمجغان يوم كاب مونغو حموشته عزز تغفل سراوي التفالي مسودغه جنبار مولي حزينوم فتر كبل نزا هاجر تقوي اللامبر أسترحيو اعرف اللان سراحي مويتو نعوس عرفتي زبل زربا بزي حبب كزربن كله عبي قرب كم زودغه يغنزب حمد كورباري أقوي مزعبي تصفات إن تخل مريم ماناجا مبقتا درجات تمرتو أبستول دولو عدي دحر مودو كابشا وعي كساب عسراي كفلي نختمارك أمحاري إنا تملالسي تمهيروم أبتو وانتي مس مواد درتو زنبورو بلوسات تمهارو سوء ورده ودقراع في الصحية ود أول عصرو بغلتا سلستنت بتات إنا تمرارحو نبلجا كقرارمون كلو مغرت نايتي بيت تمرتيهم زنبروم ماناجا كابشعين شعات 174 عامة مرد جميريو أبال حفاش ودبات تزباو جنبار كوينو أب هاقراو قالسن ناسنت كساتف زجمرم مستي أبتقوانت زنبرا عقرقر دما عسراي كفل مسبسحي تمرت خوك وارز تقديدوم بزح كيسانحي أبشعين شعات 178 كأكد من مزلاق نميدا هوسيو أما دبر تعليم هدرسو نحطير اوان وتهدراو تعليم دحر موساد بونبو ابرجس 76 بطولون سلسته حيلي 31 تمدبه اقاطام خوينو مس ممهرتو زنبره افورق درس زركبا مسرع بمصنبارو هيوت قدلي قلطيفيو رعيموام بتزنبرو حوس بهاريات بزي وعال حدريو مسقدلن قدلاتون تواهيدو ابغزي استراتيجياو مزلا كاب كباب خوازين كساب سحل أبز نبرة نوح قعزون كتالي وقعتن دما نتصفازين ماناجا ناب قديم تقادلاي زغيرو مدرخ نبرة بتز نبرو بالحي كبت تطوار كملخ قزي وصدلون مورتار بيتين 75 ملم مدفع رشاش بمخان براتات النقايايرة كواسا زي تسقم زتفرالي أزوارات نعيو كتقاملو زي قمو تقادلاي إنخونا دما خده ماناجا بتفطرو مزخونه سب بفقر خنبر زخل فتاو هوي هويتا فتاو سراح فتاو سحاقن ጭርቃንን ይዝነበረ አዛና ጋዕት ባህሪያቱ ድማ ተጠማት ሰብ ካብ ዝገበሩ ወይም አመሪር ኩናት ከይተረፈ ዳዕላን ጭርቃንን ዘይፍለዮ ማናጃ ክረሐቃካ አይትደልኒኻ ዝብል ዓብላል ርእይቶ ደቃ አሃዱ ኣብ ኩሊኻ ትረኽቦም ድሕሪ ራብዓይ ወራር ተጋደልቲ ኣብ ናቕፋ ቀዋም ዕርድታት መስሓዙ ጉጅለታት ባህሉ ቂሞም ናይ ምዝንጋዕ መደባት ከካይዱን ከለው ማናጃ አጽበህት ወድ ፈረጅ ተውሁቡ ከም ዘለዎም ዘመስከሩ አባላት ባህሊ ናይታ ጋንታዮም ዝነበሩም በዚ ድማ አባላት ጉጅለ ባህሊ ቦጦለን ሰለስተ ክኾኑ በቂዖም ኣብቲ ግዜቲ ማናጃ ወተሃደር ኢትዮጵያ ኮይኑ ዝተዋስኣሉ ድራማ ኣብቲ ግንባር ፍሉይ ተዘክሮ ዘትረፈይ ነይሩ برق هلا هدود والزلام جما جما جياد دشنا شعبي فقرة جهراي وكيما طباطب هجم سلب وهر انتا وحاطر يوم قن رئيتو قبلات كالبطر جياد أب اوان شارشاي ورار أب سالساي جنبار ماناجان ودرسن كلتيوم أب يماناي صعدا أقروم مستوغو ماناجا عنقر تصليم كاب زبهال تابا بأقرو نحكمنا بصحيم شعو الدرس نسغا كم فطور زقون زا أكالات يبلكان نسبولو ماناجا بسحا كرتميلوم قصلو خيحاوي ندفع سلسة ملسقا اندقنا نتورار تواقي الليوم ماناجا جاما مقبار سلزي برهو
ብዙሕ ግዜ ጥራሕ እግሪ ዝኸይድ እሾኽ ወይ ኳኾቶ እንተወጊእዎውን ብዙሕ ከይተገደሰሉ እግሩ ምስ መሬት ፋሕፊሕዩ ሞገዱ ዝቕጽል ካብዚ ዝነቐለ ጥራሕ እግሩ እትብል ተወሳኺት መለለየት ሳጓ ነይራትያ ከምዚ እናኾነ ግን ጫምኡ ፈጺሙ ኣይርስዕንን እናሓንሳብ ኣብ በትሪ እትዩ ኣብ መንኩቡ ገይርዎን ክጓዓዝ ይርአ ነበረ ማናጃ ኣብ መጋቢት 1983 ኣብ መበል 18 ዙርያ ትምህርቲ ካድር ክመሃር ምስ ወረደ ኣብ መንጎ ሰላሕታ ወራር ስለ ዝተወልዐ ናብ ተዋጋእ ሰራዊት ቦጦሎኒ 84 ከቲቱ ብደረጃ መራሕ መስርዕ ኣብ ሰሜናዊ ምብራቕ ሳሕል እዩ ኣሕሊፍዎም ድሕሪ ሰላሕታ ወራር እታ ቦጦሎኒ ንሓደ ዓመት ኣብ ምዕራብ ኤርትራ ብዝተፈላለየ ተንቀሳቐሱ ውግኣት ትሳተፍ ነበረት ኣብ መጀመርታ 1985 ናብ ዝተገብረ ተኽሊጥ ድማ እታ ቦጦሎኒ ምስ ብርጌታት 77-95 ሓቢራ ኣካል ናይታ ሽዑ ዝቆመት ክፍለ ሰራዊት 85 ኮነት ሽዑ ማናጃ ኣብ ዝሓዳስ ክፍለ ሰራዊት ኣብ ብርጌት 82 ኣዛዚ ጋንታ ኮይኑ ተመደበ ነዊሕ ከይጸንሐ ግን ብጠለብ ስታስልያ ናይቲ ኣሃዱ ዝነበረ ተጋዳላይ ብርሃነ ነጋሽ ወዲ ብሪ ኣብ ግዜ ሰላሕታ ወራር ብቕዓቱ ተመልኪትዎ ስለ ዝነበረ ናብ ኣሃዱ ስልያ ክፍለ ሰራዊት ተሳሕበ ከም ትጽቢት ዝተገብረሉ ድማ ኣብ ስልያ ፍሉይ ኣበርክቶን ቅያን ከርኢ ጀመረ ኣብ ከባቢ ሞጎራይብን ፎርቶሳዋን ኣብ ዝነበሩሉ እዋን ኣብ ልዕሊ ሰራዊት ጸላኢ ድብያታትን ተርጋኣትን ክካየድ እንከሎ ማናጃ ኣሃዱታት ናይታ ክፍለ ሰራዊት ብዘይ ብዙሕ ጉድኣት ዓበይቲ ዓወታት ክጓናጸፉ ዝኸኣለን ብዙሕ ስልያዊ ስራሕ ፈጺሙ እዩ ኣብ ገጹ ናይ ወተሃደር ምስሊ ዘይተንብበሉ ማናጃ ተራ ሰብ ስለ ዝመስል ሰብ ፍሉይ ኣድህቦ ክገብረሉ ኣይክእልን እዚ ድማ ንስልያዊ ስራሓት ተመራጺ ይገብሮም ኣብ ምዕራብ ከባብ ጸሊም ርእሱ እንከለዉ ብማዕዶ ዝርኦ ዝነበረ ተወልደ ንማርያም ምልሻ ከምኡ ዓይነት ገምጋሚ ነይርዎም ንማናጃ ክጠብቆም ጀመረ ግዳ ማናጃ ከም ትርኢቱ ዘይኮነ ዓሚቕ ኣተሓሳስባን ናይ ምፍልሳፍ ባህርያትን ዝነበሮ ሰብ ኮይኑ ይረኺብዎም በኣገላልጻ ተወልደ ምልሻ ማናጃ ከም ሰብ ፈቃር ሃገራዊ ውፉይ ተዋጋኣይ ሰብ ኣብ ምጥርናፍን ምስሓልን ፍሉይ ብቕዓት ዝተዓደለ ስለ ዝነበረ ከመርኣያ ማለት ሞዴል ዝውሰድ ተጋዳላይ ዝነበረ ማናጃ ኣብ ስልያ ድሕሪ ምምዳቡ ፍሉይ ናይ ስልያን ካርታን ትምህርቲ ወሲድ እዩ ብተፈጥሮ በሊሕ ኣእምሮ ስለ ዝተዓደለ ኸዓ ነቲ ትምህርቲ ብልሓትን ሜላን ብምውሳኽ ብቕዓቱ ኣብ ሓፂር እዋን መስከረ ኣብ ግንባር ናቕፋ ድፍዓት ከም ኣፍን ኣፍንጫን ኣብ ዝተቐራረበሉ ኣሸጋሪ ቦታታት ማናጃ ምስ ብጾቱ ናብ ውሽጢ መስመር ጸላኢ ሰሊኹ ከኣቱ የጸግሞ ይነበረን ኣብቲ እዋን እቲ ኣብ ውሽጢ መስመር ጸላኢ ካራማራ ክሳብ ዝበሃል ታባታት ተጠውዮም ዝገብርዎ ደቂቕ መጽናዕቲ ብውሕድ ክሰራ ብርጌድ ሙሉእ ሰራዊት ጸላእን ምድምሳስ ዝኸኣለ እዩ ነይሩ ማናጃ ኣብቲ ግንባር ዝነበረ ሰንጥቕ ወይ ተጋደልቲ ብልምዲ ወዲ ጉሬስ ኢሎም ዝጽውዕዎ ናይ ጸላኢ መካናይዝድ ብርጌድ ዓስኪሩሉ ኣብ ዝነበሮ ቦታ ኣትዩ ንምስክር ዝበቅዕ ንብረት ሒዙ ክመጽእ ብምኻሉ ፍሉይ ዝና ካብ ዘሕደረሉ ውዕሎታቱ ሓደ እዩ ነይሩ ኣብ መስከረምን ታሕሳስን 1987 ኣብ ግንባር ናቕፋ ዝተኻየደ ንስርሒት ምድምሳስ እዝናዶው ዓብዪ መንጠር ባይታ ዝፈጠረ ዕውት መጥቃዕቲ ማናጃን ብጾቱን ጽጹይ መጽናዕቲ ዘካየድሉ እዩ ነይሩ ብድሕሪ እዚ ስርሒት ምድምሳስ እዝናዶው ንምክያድ ጽዑቕ ስልያዊ ስራሓት ኣብ ዝካየደሉ ዝነበረ እዋን ማናጃን ብጾቱን ኣብ ከባቢ ቋምጭዋን መፍገር ገሊልን እናበጽሑ ጸላኢ 130 ሚሜ መዳፍዕ ኣጻዊድሉ ዝነበረ ርሑቕ ቦታታት ከይተረፈ ሰሊኾም እናኣተው ብዛዕባ ተሓሓዛ ሰራዊት ጸላእን ኣጽዋራቱን ደቂቕ ሓበሬታ ሒዞም ይመጹ ነበሩ እቲ ዝገበርዎ ጽፉፍ መጽናዕቲ ድማ ኣብ ምውጣንን ምትግባርን ስርሒት ምድምሳስ ዝናዶው ዝነበሮ በርክቶ ቀሊል ኣይነበረን ኣብዚ ብልሕን ሓያል ድፍረትን ዝሓትት ተልእኾ ማናጃ ምስቶም ምስኡ ዝነበሩ መራሕቲ መሳርዕ ተኽለ ብርሃን ሓጎስ ወዲ ዓይነይ በይን ሰመረ ዓምቦርን ብርሃነ ተስፋ ስላሴ ማረን ልዑል ውህደት እዩ ዝነበሮም ማናጃ ሕማቕ ሰብ የለን ዝብል እምነት ስለ ዝነበሮ ዘይምኩር ወይ ድኽም ዝበለ ኣባል ምዝህሉ ንስራሕ ምስኡ ተማሊኡ ወይ ዝኸይድ ማናጃ ሰብ ኣብ ምስሓል ዝነበሮ ብቕዓት ተጋዳላይ ግርማጽዮን ዮሃንስ ሃፀይነት ካብ ዝግረመሉ ፍሉይ ክእለት እዩ ድሕሪ ምድምሳስ እዝናደው ጸላኢ ኣብ ሮራ ምሳዕ ብርቱዕ መጥቃዕቲ ኣብ ዝኸፈተሉ
ማናጃ ብሕማም ተሰኒፉ ኣብ ኣፍ ሞት እንከሎ ነቲ መሪር ኩናት ስኑ ነኺሱ ይሕሊፍዎም ኣብ መወዳእታ ብጻይቱ ወልደ ምልሻ ኣገዲዱ ናብ ሕክምና ከብጽሖ ክኸይድ እንከሎ ዝሰርር ኣይመሰሎን ኣጋጣሚ ካሜራ ይሕዝ ስለ ዝነበረ ክስእሎ ደልየ ሽዑ ማናጃ በልስከ ብሓይሊ ፍሽኽና ወልኩ ሰኣለኒ ዝበሎ ክሳብ ሕጂ መዘከርታ ኮይናቶላ ድሕሪ ምድምሳስ እዝናደው ብጎላጉል ሰምሃር ሓድሽ ግንባር ተኸፍተ ክፍለ ሰራዊት 85 ድማ ኣብዚ ጎላጉል እዚ ካብ ዒን ክሳብ ማርሳ ቆባዕ ካናለ ብምስራሕ ኣደልዲሉ ዓረደ ብደገፍ ማሽነር ኸኣ መዕሸጊ ታንክታት ተሰርሐ ኣቐዲሙ ብባርዕ ዝፍለጥ ብርጌድ 22 ወዲ ሃንስ ዝመርሖ ኣብ ሰሜናዊ ባሕሪ ስለ ዝነበረ ዕጥቅን ስንቅን ከመላልስ ምስቲ ጎላጉል ሌላ ነይርዎ እዩ ድሕሪ ምድምሳስ እዝናደው ህዝባዊ ሰራዊት በጽዋር ብዓቕሚ ሰብን ብኹሉ ዓይነት ስልጠናታትን ክጉልብትን ከሎ ኣብ ሰልያዊ ንጥፈታትን ማዕሪኡ ተወንጭፉ ክፍለ ሰራዊት 85 ንጎላጉል ምስ ወረደ ኸኣ ማናጃ ዝርከቦም ኣባላት ሰልያ ናይቲ ክፍለ ሰራዊት ስልኳታት እናገበሩ ኣብቲ ከባቢ ዝነበረ ሰራዊት ጸላኢ ብደቂቕ ከጽንዕዎ ግዜ ኣይወሰደሎምን በቲ ዘካየድዎ መጽናዕትታት መሰረት ከኣ ብ17 ጥሪ 1989 ኣብ ዓዲ ዕለን ከባቢኡን ዕውት መጥቃዕቲ ክፍጸም ተኻለ ድሕሪ መጥቃዕቲ እዚ ማናጃ ምስ ብጾቱ ዘካየድዎ ዝነበሩ ስልያዊ ስራሓት ብጻዕቂ ቀጸልዎም ኣብ ከባቢታት ዓዲ ዕለ ጋሕቴላይ ድግድግታ ማያጣል 101 ኪሎ ሜትር ጽርግያ ኣስመራ ምጽዋዕ ዓሪዱ ዝነበረ ሰራዊት ጸላኢ ዓቕሙን ኣተሓሕዙኡን ንምጽናዕ ድማ ዘይቋርጽ ስልኳታት የካይዱ ነበሩ ኣዛዚ ናይቲ ግንባር ሃይለ ሳሙኤል ቻይናን ኣዛዚ ክፍለ ሰራዊት 85 ገረዝጌር ዓንደ ማርያም ውጩን ድማ ነቲ ዘምጽእዎ ዝነበሩ ሓበሬታ ድሕሪ ምድናቕ ንዓብ ስርሒት ሓሲብኩም ስርሑ ዝብል ኣተባባዕን ሓደ ወሳኒ ስርሒት ክህሉ ምዃኑ ዝእንፍትን ሓበሬታ ሃብዎም ድሕሪ እዚ ሓበሬታ እዚ እቶም ኣባላት ስለያ ኣይደቀሱን ማናጃ ዘየደቅስ ነጊሮምኻ ድቅስ ይሓድሩ ኮይንዎ ንጎተንሲኡ ምስ መሳርሕቱ ይመኺሮም ኣብዚ ዝሕሰብ ዘሎ መደብ ዓብ ታሪኽ ክንሰርሕ ኣለና ስለ ዝተባሃሉ ድማ ማናጃን ወዲ ዓይነይን ዝመርሕወን ክልተ ጉጅለ ንስልያዊ ስራሕ ክወፍራ መደቡ እቲ መደብ ንመስርዕ ማረ ዝጎሲ ስለ ዝነበረ ግን ግጭት ተፈጥረ ንማረ ኣብ ቅድሚ ድፋዕ ዘሎ ኩነታት ከጽንዕ ተልእኾ ሂቦም ከኣ ጉጅለ ወዲ ዓይነይ የማን ዓዲ ዕለ ጉጅለ ማናጃ ኸኣ ንድግድግታን መያጣልን ወፈሩ ማናጃ ዝመርሖም ጉጅለ ከምቲ ብዙሕ ግዜ ዝገብርዎ ኣስር ርጋጾም ከይፍለጥ ሽዳኦም ብኽሻ ሸፊኖም የነቒሎም የግዳስ እቲ ጉዕዞ ኣመና ነዊሕ ብምንባሩ እቲ ኽሻ ምስ ሕፃና ኣማንን ተፈሓፊሑ ጠለሞም ርጋጾም ከይፍለጥ ከኣ ጫሞም ኣውፂኦም ብጥራሕ እግሮም ቀጸሉ ተልእኾም ኣሳሊጦም ከባቢ ሰኸር ክራኸቡ እንከለዉ ዳርጋ ኩላቶም ኣእጋሮም ብእሾኽ ቆሲሉ ምኻድ ስኢኖም ነበሩ እቲ መዋእሉ ጥራሕ እግሩ ዝተጓዕዘ ማናጃ ግን ፈጺሙ ይተሰምዖን ገና ቃንዝኦም ከይዕገሱን ከለዉ ድማ ንበገስ በሎም ካብዛ ወፍሪ እዚኣ ናብ ቦትኦም ክምለሱን ከለዉ ኩነታት ከም ዝሓሰብዎ ኣይጸንሖምን ከኣትውን ከለዉ ጸላኢ ርእይዎም ስለ ዝነበረ ሰራዊት ፈሓቢሉ ነቲ መውፅኦም ዝሓሰብዎ ቦታ ረጊጥዎ ጸንሖም ነገራቱ ጋን ኮኖም እቶም ክሓልፉን ከለዉ ዝረኣይዎም ወተሃድራት ሽዑ ኸይትኩስሎም ትብዓት ኣይረኸቡን ተጋደልቲ ሰሊኾም ከኣቱ ርኢና እንተበሉ ኸኣ እሞ እንታይ ገበርኩም ዝብል ሕቶ ክስዕቦም እዮም በዚ ድማ ኣሰር ወንበዴታት ርኢና ዝብል ሓበሬታ ጥራዮም ንምጽዋዕ ኣሕሊፎም ጸላኢ ሰሊኾም ንዝኣተዉ ርእይዎም ከም ዘሎ ብመገዲ ባዶ 6 ክፍሊ ህዝቢ ካብ ምጽዋዕ ናብ በዓል ወዲሹም ሓበሬታ በጽሐ ልክዕ ኣብቲ ግዜቲ ናይ ታዕሊም ተኽሲ ተሰሚዑ ስለ ዝነበረ ድማ ምናልባት ጸላኢ ረኺቡ ኣጥቂዕዎም ከይከውን ከቢድ ሻቕሎት ተፈጥረ ኩነታት ንምፍላጥ ተኽለ ብርሃንን ሃፀይነትን ራድዮም ሒዞም ኣብታ ኣባታት ብምድያብ ክጸናጸኑ ጀመሩ እቶም ኣብ ውሽጢ መስመር ጸላኢ ኣብ ጥቓ ወተሃደራት ጸላኢ ዝዓረዱሉ ቦታ ተሸኪዖም ዝነበሩ ጉጅለ ማናጃ ብድኻምን ጥሜትን ተሰኒፎም ንሓደጋ ኣብ ዘቃልዕ ኩነት እኳ እንተነበሩ ዝለመድዎ ህይወት ስለ ዝኾነ ብዙሕ ኣይተጨነቑን
أب كم زبالة كبيد وطري ماناجا أبالاتون مزناي نتناب جبوز نبرا سسابر بب سالاسا نخلتين جلتات مقيلو اندمينو خصاوتو حسب أغربم زتقللن بقع غزيو قبلعوم تسمامعوم بب ترى حلوان نواصقا أبز جمرو وصوتا فلما ماناجا تبلعو كوان تنبره ركسلي نابله نتصوتا بمنواح صحي عراب نخلاتن تنغنزب بعلو تقللن أما سيعوم نتخبابي تتصناتينوم نشتو موصن ترخبو كفتشو تبقسوم أبتك زيتقن بخطور تميت نفسهم عولوليلوم رفت كبلو استرفو ماي نبرن نابا حلفتا قصوم تقاريبوم يم مسحلوات مطفاء تأساسي روخا بلك أبي بوتا خمزلو كساب زدانا برخونو أبالهم ودعشه مقبنان ماينان نمالا أيو مسبولهم كلهم كأزيزهم تمتوهم أبي كباب دينا بس إحنا بلا ماناجا كأتون كلو أبت خبابي حبي أمو زخور مقبن ماين نيريو ماناجا اسكا خيد رأيو مسبولو ودعشه خيدونغوي مستحستو خملس رأيو مو نزي موت فوس خمزلو آمنو بدحرزي زصنحهم حيل صمي أرويم بمقبي قرب تعنجلهم نابونا تملسو حيلي سلسدلو بقى كيد حديرهم وقحتا شعب أتو اتي كم دقوز فلطم هزبي ملشا سرناي مسيلوو بترطارت أمتهم نساتهم قنا مقزع بقيع نبارو عطقات صلاي أبت خبابي آتيوم تباهيلو سلستحبره ودمالو أبال كفل هزبي بروتو تصاويدو كتسانات أنهم رأيوهم قوصهم تدوينيو أشونكو هزبي بصوتمون كلاليوهم زكالاي نبرن قريبو خطمتهم كله بقرهم في الشخص اللي زبالو وقن أنت نسخاتكم ديهم مدرسة ما يبقى أخاتكم تجعني غاقنع بمبال صلاي من قصقاسهم كم زفلته مسحبرهم كأمنو ويكالون بتماساسالي بعل ودعيني بملكع تتاز تسفي خشات قدينهم الناس الليو واتهاد دراس سلس قطموهم هاديمهم أب موندو خادوخ كحبون كلو أسر نتاب ماي سلس قدفو نايت صلاي الزبرجيت سمانيان سلستن فليتو بملو سراويت نتفتش إنا تبقسن كلوغن زي تحسب حدا تقادلاي نصلاي سلس سلمه أسرناتو يزخون زبل مدعاسي نتخونتات كيرو نزي زي فلوتو بعل ودعيني صلاي خمز رايام سلز حبرو حلاف يوم هاسعينت نزي توسن اوان سلياو وفري كونزفو حبروم ازي يخون انبر ابصمنو حانتو قجل سليا ناي صلاي وفيرا زي تقبر فنجي مسرقبت كاب حلاف يوم موقسم انتخرخبو كتوكسوا تردادوم بتبعلهم زي فطر وجه قادما أبدبيات قادل توريقهم كل التقابعاتهم تمارقهم صلاي مئتاو نايزم قجلة السليا كم زي فلت سلز الرقاقوتو نتفتاتهم قتصلو بخمس زعام السلة زي قوارس وفرتات بعل ماناجا عمت ملوئهم أبتقنبار نزنبرا سراوج صلاي سليمو أبقولا قول سمهار زركب نفس وكف كجت ربا قطقات اردتات صلاي بزح سراويت أصوار وزترما كم كبد إيدهم أصنعوهم بزم عبالات سليا خفل سراوي سمانين حموشتن نعمت مملاتاز تقايد دقيق مصنعتي سرحيت فنقل أموت أنون مفتس أمون عبستو أزعو يغيروم عم قرطة تحزي فتسيم فزيزي سلولو الوو كل قريمو بسنك باتي تزبعو سراوي زوم عبالات سليا متقعد فنقل أبستجمرو لمعالتي 4 برجيدات بمونغو أردتات صلاي بسطور أسليخهم كحلفوان مخالمكا كم تأمرات زقلت في الصاميم أبسرحيت نابالات كفل سراوي 84 برجيد 10 شمونتن 82 مرحو زعاتوه ما ناجاي كاب أبالاتو ننفس وكف بوطولاني نابتي استمدبو تشوتو مريحهم زبصحوا ككلت تسبات دما مديبو الله نبرام نظام أب كبدت صلاة آتيوم كتقعو زقوعزز نبرو عطمطم زبلو أقوابز تقادل تمريحو نام مسمر هجوم كقسقسن كله زنبرو رأس متأممان بقالات مجلسي أير كوبون أب ترى قعزز الله يزمسل زنبرام نأزز برجيدات ورد دانيال ودانيالن سمان عقبو رأس مراغن الناج أرغن الناس حاقنيو
تغصب زخفتلو ناي مجرشتا مسمر وق أبسحيوم دحر سرحيت فنقل كاب استفلاليا بطولونتات بستواصا مسارع زقومت دحر سرحيت فنقل كاب استفلاليا بطولونيتات بستواصا مسارع زقومت حداس برجيت كتمسرتن كلا ماناجا ማእከልነት ቦጦሎን ኮይኑ ተመዘዘ استراتيجياو بوتا كوبي نموحاساب زكاز نبره مرير مربراب نفلما غزيو بوطولون مريحو اب تخويناس تواغه ماناجا زرعي بقعت امرارحا ازاز برغي سمون عقبو بحبن كاب ذكرو فصاميو ماناجا دحر حرنت كاب سراويت ناب مينستري نقدن اندسترين تغيرو حلافي چنفر زوا ماكل كوينو تمدبه ابز حديث سراح بزرعي بقعت امرارحا لعل تقداسنتن صفتا سرارحنون أدناقوت رقيبو اليوم ماناجا أب أوان حرنتا وقالسي كل التحواتو تسوي أميوم أبشعن شعاتميتن تسعين شمونتن ورار ويانا مسمتسخا نتحيالك ألسكايرو أحواتون أشحات بلوصات مكالستون كفيلو زرقبانات سنت كعقب داقم ناب سراوي تملسا أبكور 491 ستاف سليا خوينو تمدبام ناب تقنبار مسمتس زرعايو أورادبا قجلتا سليا كسب درجة برجيدات وريدو زبرابرو وفرن سلقاتاتن قليل سلزين بردما زنا ماناجا داقم ابتحدش ولدو وارساي كوخلا غزي وصدلون نصون عبالاتون اوشت مسمر كويناس سليخم ناتو عقمت سلاي تتبابقتو مالت ريزرفاتات أصواراتو السلالفو بركي قازنعم نأزز سراويت حبريتا انا مقبو نسراويت سلاي كم حسوم اغتيلوم يوم كوينات مستزازمة ماناجا أبراخو خي عصفة مس أزز تخفل سراويت بحبار نأتح حزا دفعات بزملكت كوتسطر كقبرو إنا تنك أساقسون كلو أبيه ماناج أف جنبار 71 مسبصحو كابسلاي بستتوكست أنكوتيت كجحرمو تهاريمو ورغا أبتافت أمز نبرو حلف تخفل سراويت نأزازنا يتجنبار مجر جنرال هايل ساميل تشاينا اتزا سنبت فتسامة بخمي كمز نغرو حربوتهم مغنياتو كندايت انكر كونتا سغيرو زمصجيغنا تخصب زيبلو تزاماد سلام تسوي قبالن كله زفطرو سنبادن غوهن قليل ايكونان ماناجا ابشحن شعاتميتن 98 ققدم ورار ويانه حدار مسريتو دحر حدا عمت نموسي ود خصعن بقعي نيريوم بدحر يستولدنهم جن ابطنسن كليو مسوات بو قديمو مستا اميداس تولدت بخرغالو حنا دميركا سلسته سموزة صوعو ولدات دحريو قديفيو بعابي قن زنت ألس زير الساع برك تاريخ زقدفة جيقنايو ماناجا كبراتن كبرانن نزانتا تاريخ قالسي ماناجا زنتو كم مصحف فنقل زوصدنا صحف قالسي ابزي فتيمنا لنا افرم قده سلامك تتالكم نمسجن